السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار. مان آهيان فرح شاهه. سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. ناڻي واري وزير محمد اورنگزيب جي آمريڪي هم منصب سان ملاقات، پاڪستان جي مٽاسٽا واري ناڻي جي ذخيرن ۾ بهتري ۽ معاشي تعاون کي هٿي وٺرائڻ تي ڳالهه ٻولهه. ذريعن موجب پاڪستان پاران آمريڪا کي 10 ارب ڊالر جي مدد جي درخواست ڪئي وئي آهي، ناڻي واري وزارت اهڙي تصديق ڪري ڇڏي. پاڪستان پاران حوثين جي احمر سمنڊ ۾ ناڪابندي جي ڌمڪين جي مذمت، سعودي عرب جي خودمختاري ۽ علاقائي سالميت جي حمايت جي عزم جو اظهار، پرڏيهي کاتي جي ترجمان چيو آهي ته سعودي عرب ۽ واپاري جهازن کي ڌمڪيون برداشت جوڳيون ناهن، پاڪستاني جهنڊن وارن جهازن کي خطرو قومي سلامتي کي خطرو تصور ڪيو ويندو، پاڪستان پنهنجي سامونڊي مفادن جي دفاع لاء هر قدم کڻڻ جو حق محفوظ رکي ٿو. وفاقي گهرو وزير محسن نقوي چيو آهي ته ايراني گهرو وزير ۽ پرڏيهي وزير امن لاء غير معمولي ڪم ڪيو آهي، اميد آهي ته سٺي خبر جلد ايندي ۽ امن قائم ٿيندو. ايراني هم منصب سان ملاقات ۾ منشيات جي روڪٿام وارن شعبن ۾ تعاون وڌائڻ جو فيصلو. پنجاب ۽ ڪي پي ڪي ۾ برساتن تباهي مچائي ڇڏي، 23 ڄڻا فوت، ڪيترائي زخمي، فيصل آباد، گجرانوالا، حافظ آباد، شڪر ڳڙهه، جهلم ۽ پنجاب جي ٻين علائقن ۾ تيز وسڪارو، پي ڊي ايم اي موجب برسات دوران ڇتيون ڪرڻ ۽ ٻين واقعن ۾ نو ڄڻا فوت ۽ درجنين زخمي ٿيا. ڪي پي ڪي جي مختلف علائقن ۾ حادثن ۽ واقعن ۾ 14 ماڻهو فوت ۽ 19 کان وڌيڪ زخمي ٿيڻ جي تصديق، موسميات کاتي موجب اڄ به اسلام آباد، پنجاب، آزاد ڪشمير، گلگت ۽ بلوچستان جي علائقن ۾ برسات جو امڪان. پيٽرول 4 رپيا 93 پئسا ۽ ڊيزل 7 رپيا في ليٽر مهانگو، اوگرا نئين پاليسي تحت اڄ لاء پيٽروليم شين جون نيون قيمتون لاڳو ڪري ڇڏيون، پيٽرول جي نئين قيمت 320 رپيا 73 پئسا في ليٽر مقرر، ڊيزل جي في ليٽر اگهه 367 رپيا ٿي ويو، گاسليٽ جي قيمت ۾ 7 رپيا في ليٽر واڌ، نوٽيفڪيشن جاري. نون ليگ سربراهه نواز شريف وزيراعظم آزاد ڪشمير بڻجڻ جي خواهش ظاهر ڪري ڇڏي. نواز شريف چيو آهي ته دل چوي ٿي اليڪشن ۾ ڪاميابي جي صورت ۾ شهباز شريف کي چوان وزيراعظم آزاد ڪشمير بڻائي. مظفر آباد ۾ چونڊ جلسي کي خطاب ڪندي نواز شريف چيو ته جڏهن وزيراعظم هيس ته آزاد ڪشمير جي بجيٽ ڊبل ڪئي وئي، جيڪڏهن ٻيهر نون ليگ جي حڪومت ٺهي ته بجيٽ ۾ وڌيڪ اضافو ڪيو ويندو، پنجاب جهڙا منصوبا آزاد ڪشمير ۾ به ٺهندا، آزاد ڪشمير لاء 10 موبائل اسپتال به کڻي اچي رهيا آهيون، مظفر آباد لاء 10 گرين بسون جلد هتي پهچي وينديون. کپرو ۾ ڦر مزاحمت تي قتل ٿيل نوجوان جو لاش رکي هنيل ڌرڻو ٻئي ڏينهن به جاري، وارثن ۽ برادري سميت سوين ماڻهو شريڪ، احتجاج ۾ عورتن جي به وڏي انگ ۾ شرڪت. گذريل ڏينهن حمير فقير اسٽاپ ڀرسان هٿياربندن ڦر مزاحمت تي نوجوان ڀيرو ڪولهي کي قتل ڪيو هيو، احتجاج سبب گاڏين جون قطارون، چونڊيل نمائندن سميت ڪو به ذميوار آفيسر لڙي ناهي آيو. وارثن ۽ سياسي سماجي ڌرين پاران قاتلن جي گرفتاري تائين احتجاج جاري رکڻ جو اعلان. سکر ۾ عورت مبينا طور گهرو اڻبڻت تان مڙس هٿان گهٽا ڏئي قتل، ليبر ڪالوني ۾ جوابدار پنهنجي گهر واري شبانه شيخ کي قتل ڪري فرار، پوليس پهچي مقتوله عورت جو لاش تحويل ۾ ورتو، پوسٽ مارٽم بعد مڙهه وارثن حوالي، سائيٽ ايريا پوليس موجب جوابدار غلام شبير شيخ پنهنجي گهر واري کي فليٽ اندر گهوٽا ڏئي قتل ڪرڻ بعد فرار ٿي ويو. عورت پنج ٻارن جي ماء هئي، واقعي جي هر رخ کان جاچ جاري.